اتنے زخماں دے بعد وی اٹھ کے کھلو رہیا ہے حسین، کیویں برداشت کرسو؟ ہک جرنیل میدان وچ آ کے پیا آہدے، سر کٹ لو نہیں تے جمعہ قضا ہو جائے۔ جمعہ پڑھݨ والے ماری نبی دا لال۔ انجی ہتھ، انجی ہتھ طرف کرو نا۔ قرآن دے قاریاں ماری نبی دا لال۔ کعبے دے حاجیاں ماری زہرا دا لال۔ حوصلہ، حوصلہ، بیٹا، حوصلہ۔ نہ توں کربلا ویکھی، نہ توں شام ویکھی۔ سوہݨے لڳدے ہو جوانی اچ تڑپ کے روندے۔ اللہ کدی دنیا دے غم وچ آئے تے انہاں بزرگاں نوں سلام ہے۔ 30، 30 سال، 35، 35 سال تاں مینوں ہو ڳئے انہاں نوں ویہدیاں۔ ہائے ہائے۔ اڄے تائیں تہاݙے شانہ بشانہ ہائے انج کردے ہن جیویں ٻڈھڑی ماء جوان دی لاش تے روندی ہے۔ حسین تہاݙے ناں پیغام بھیڄیا، حسین 10 محرم آکھے، عزادارو، مینوں رڄ رڄ رویائے، میں تہاݙا او مظلوم امام ہاں جینوں امت روا روا کے مارے۔ کدی اکبر دا جنازہ، کدی قاسم دے ٹکڑے۔ مرحبا، مرحبا۔ انہاں آکھیا سر کٹ لو حسین ابن علی دا۔ ہائے کر کے روݨ آلیا، 10,000 بندہ کھلاریا نے۔ کم معمولی نہیں۔ حسین ابن علی دا قتل ہئی، نواسہ رسول دا قتل ہئی۔ بندے ڄاݨدے ہن وچ بندے، سارے نوں پتہ ہے کون ہے تے کس دا سر کٹݨا ہے۔ دنیا انج ہنیرا کیتا انہاں دیاں اکھاں اڳے۔ عمر ابن سعد ہک ٹبے تے چڑھیا تے جدوں میں رومال ہلاواں نا، سر کٹ کے نیزے تے چاڑھ کے بھیݨاں وکھا کے جنگ مکا ݙیوائے۔ گرمی وی ڈھیر ہے، تیرا عشق وی ڈھیر ہے۔ جملہ وی مظلوم دے چہلم دا ہے، تلوار چلݨ ہی لڳی ہے، رومال ہلݨ ہی لڳا ہے، یا 9 لکھ چوں ہک آواز آئی ہے، جس آواز نال قاتلاں دے ہتھ چوں ہتھیار ڈھہہ پئے۔ جݙاں 9 لکھ چوں آواز آئے، بابا میں آ ڳئی ہاں۔ کر لے پرسہ، ہݨ کر لے پرسہ، ہݨ۔ رو کے آہدی ہے، بابا تیرے قاتل مینوں ماریا ہا۔ بابا میں صرف اتنا آکھیا ہے، میں حسین دی دھی ہاں۔ بابا انہاں مینوں ماریا ہے، میں کوئی تیرا اکبر ہاں؟ بابا انہاں مینوں ماریا ہے، میں کوئی تیرا عباس؟